صلى الله عليك يا سيدي يا ابن رسول الله، ما خاب من تمسك بكم وأمن من لجأ إليكم. يا ليتنا كنا معكم سادتي سنفوز والله فوزا عظيما، فوزا عظيما في الدنيا والآخرة. اللهم صل على محمد وآل محمد. مواساة الرملة أم القاسم، غطوا وجوهكم بالسواد، رحم الله والديكم، ما عاد واحد على الثاني. عيش الحزن ويا رملة بهذه الليلة، يعطيكم مرادكم إن شاء الله. قطعوا الكلام، رحم الله والديكم. حضرة الزهرة فدوى الاسم، صوتكم، رحم الله والديكم، غطوا وجوهكم بالسواد، صلوا على محمد. شو تقول ام العريس؟ تقول له ردتك سور وفيك تغطيني، شلون تنام عينك يا بعد عيني؟ ردتك سور واقعد يا يمه بسده، انا قلبي يفور، ما حد غيرك يبرد. شو تقول بعد؟ تقول له بين علي الحزين، عالتربان طولك ماي وتبدل عمت عيني. شو تقول بعد؟ تقول له بين علي الحزين يا صواب عيني، إذا دفنوك خليهم يدفنوني، ضيعوني، اقعد يا يما ضيعوني، يما يا يما يا يما يا يما يا يما. شو تقول بعد؟ بين علي الحزين يا يما شوية، قبل الموت وسنين الفراقي، شلون تعوفني ما فكرت بي، شلون تعوفني ما فكرت بي، شلون تعوف قلبي الما رضى يعوفك، وحشة الدار شو الدار ما اشوفك، والدار ظلمة يما وتعميني، الدار ظلمة يما وتعميني، دارك خالية ومقدرة وظلمة، أصيح علي الولد ما قليت يما، ويلي أصيح علي الولد ما قليت يما، بطل نوحي ولوعتي ونوحي، هاك الروح فدوة تروح لك روحي. ويلي علي، شو تقول بعد؟ شو تقول ويا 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 رب؟ إيه تقول له شلون تعوفني يما بالليل، يما بالليل انا بفراقك يا يما ما بيحة، يما يا يما يا يما يا يما يا يما، يما عيوني على غيابك يصوب عيوني، اقعد يا يما ولا تقطع ظنوني، انا ريت وياك بالقبر دفنوني، انا ريت وياك بالقبور دفنوني، وياي وياي وياي، انا ريت وياك بالقبور دفنوني، اقعد يما يا حلو الاطباع، مرمراني ترى عليك وطمت القاع، انا عمري ضاع ترى بعدك يا يما عمري ضاع، اويلي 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 يا يما يا يما، صدق طايح وليدي بوسط ميدان، صديق. وصابت العدوان. يما راح ابني مني وصابت العدوان. بعد شو تقول؟ ما بي حيل من العطش طاي واسفة وما بي حيل، انا وليدي شاب مني وداسة الخيل، انا وليدي انا وليدي انا وليدي. يما يا يما يا يما يا يما صابوها رقبتك ضاق ويلي، مش الزينب تدور عالجثث بالليل. ايش تلقى زينب؟ تلقى كلهم مطاريح. اليوم وداع، اليوم وداع الشبان وداع الحسين. زينب بقت وحدها اليوم بالليل تفتر بين النساوين والاطفال. شو تقول زينب؟ صار بزينب ابد ما جرى ولا صار، يما ولا صار، انا بيدي يا اخويا يتام وضوء. يما تحتار اول مرة زينب يا خلق تحتار، اول مرة زينب يا خلق تحتار، كل البكي والنوح على زينب وهلا، إن الله وإنا إليه راجعون. وسيعلم الذين ظلموا آل بيت محمد أي منقلب ينقلبون، والعاقبة للمتقين.